متعلق کہ وقتی کہ یک عالمے ءَ را جست کنگ بی کہ ترا چہ مستریں عالم کئے، تو آ بایدیں بگوشی اللہ بہتر زانت۔ اے بارہ گپ ایں۔ اے حدیث ءَ را بیان کنگ ءَ حضرت سعید بن جبیر فرمانی کہ ما حضرت ابن عباس ءَ را چی جست کو کہ یک مردے نوف بقالی، اے گوشی کہ موسیٰ جو خضر ءِ گوما بوتا شدا خضر ءِ ملاقات ءَ، اے آ موسیٰ نہیں کہ پیغمبر بنی اسرائیل ءِ موسیٰ، بلکہ اے دگہ موسیٰ، موسیٰ بن میشا، حضرت یوسف ءِ نماسگ ایں، اے ہما موسیٰ ایں، اے آ موسیٰ نہیں کہ تورات ءِ سرا نازل بوتا و بنی اسرائیل ءِ جو مشہوریں پیغمبر ایں۔ تو حضرت ابن عباس ءَ را کہ گپی جا کہ واجہ بیا کہ چو گوشگ ءَ نوف بقالی، نوف بقالی وڑ گوشگ ءَ۔ تو فرمائینتی حضرت ابن عباس کہ دشمن خدا دروگ بندگ ءَ ایں، یعنی بدیت کی گپے سرا کہ تو علم کہ ترا نہیں خامخا نندے مردمانی توکا دراڑ چا پیدا کنے۔ گوشتی اللہ ءِ دشمنی دروگ بندگ ءَ ایں۔ من وت حضرت ابی بن کعب ءَ چی بحوالہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے حدیث اشکتا، حضرت ابی بن کعب اللہ ءِ رسول ءِ طرفا چی حدیث منی گوں بیان کتا۔ فرمائیتی کہ موسیٰ علیہ السلام، بنی اسرائیل جو موسیٰ ایں، ہمائی سرا کہ تورات نازل بوتا، موسیٰ علیہ السلام خطبہ دیگا اوشتات۔ بنی اسرائیل بلائیں مجمعے ات۔ تو موسیٰ علیہ السلام بہترین خطبہ، چیں فصیح بلیغیں خطبہ دات، تو رندا یکے تعجب ءَ چی جست کو موسیٰ علیہ السلام ءَ را، واجہ ترا چی بھی مستریں عالم است؟ چونکہ موسیٰ وقت نبی ات، ظاہر ہے کہ وقت نبی ات تو اگر بچارے تو بلائیں عالم ہما باں۔ تو بایدیں بگوشتیں کہ اللہ بہتر زانت۔ ڈائریکٹ حضرت موسیٰ علیہ السلام ءَ چی گو، گوشی منا چی مستریں عالم نہیں۔ تو اللہ ءَ را گپ وش نہ بو۔ یعنی کدی بھی مگوش کہ من مزنوں، من مستروں، اے گپا کدی مجن۔ گوشتی منا چی مستریں عالم نہیں، چیا کہ وقت نبی ات۔ تو اللہ ءَ را ہمے گپا آئی واسطہ تنبیہ را دات کہ یعنی تو شر نگو، اے وڑ مگوشتی۔ ما کہ گوشن شما جاگے روے بگوشے انشاءاللہ، باز وشی زر منا گوں مچے انشاءاللہ بکی۔ زر ترا گوں، بلے حالات، ہزاراں حالات، مشکلات، انشاءاللہ گوشگا چی چی بی۔ تو انشاءاللہ بگوش تاکہ آسانی بی بی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم مئے پیغمبر واسطہ صرف انشاءاللہ نہ گوشگا چونی بلائیں تنبیہ ات۔ اللہ پاک باقاعدہ قرآن نازل کو، آئندہ کوئی بھی گپے بغیر انشاءاللہ نہ کنے۔ سمجھتے نا؟ اللہ نبی ہمینچو پریشان بو کہ حد گوستاں۔ چہ مردم اتکگ تاں سوال ءَ، واجہ کو باندا شمار جواب دی۔ نہ انشاءاللہ نہ چیزی۔ تو اللہ پاک ءَ وحی بند کو۔ 6 ماہ تک اے مردماں کندت کہ تو پیغمبر، 6 ماہ مارو انتظار بکن۔ ظاہریں گرانیں گپے ات۔ اللہ نبی سک پریشان بو کہ اللہ چی بوت کہ ما واجہ بھی مطلب اسے نہ سمجھگا ات کہ ما ہمے انشاءاللہ نہ گوشتگ ات۔ نوں پدا قرآن نازل بو و ما گپانی جواب اتکاں۔ اللہ تنبیہ کو آئندہ کدی بھی بغیر انشاءاللہ مردمار نہ گوشے کہ باند بیا تئی جواب دیں۔ بگو انشاءاللہ۔ تو یہ تنبیہ ہے، تنبیہ نہیں کہ بس مئے پیغمبر واسطہ ہے، مئے شمئے واسطہ ہے۔ مئے توکا انچیں مردم مچی 10 10 20 20 سال کارا بغیر انشاءاللہ کن۔ انشاءاللہ بھی نہ کن، گوشی 10 سال بعد منی زرم بدے۔ من ترا 10 سال، 5 سال بعد زرم دئی۔ انشاءاللہ نہیں۔ تو بہرحال اے گپ بطور جملہ معترضہ فائدہ توکا بے فائدہ گپ نہیں ہے، مطلب ضروری گپار گوشی مقصد استا کہ من انشاءاللہ والا گپا ہو۔ تو بہرحال موسیٰ علیہ السلام گوشت کہ منا چی مستریں عالم نہیں۔ اے گپ یعنی حدیث تعلق نداری، من وت چہ وتا ہمے گپانا نوں جتم انشاءاللہ والا۔ پمیشا من شمار گوشگا اے بطور جملہ معترضہ اے گپ مجت۔ یعنی اے گپ، آ گپ مطلب حدیث حصہ نہیں، اے الگیں گپ ات۔ تو بہرحال گوشتی منا چی مستریں عالم دگہ کے بوتو کن؟ من مستریں عالم۔ تو اللہ پاک ءَ را گپ پسند نہ بو کہ تو پرچا مطلب اشیں کہ منی نیمگا منسوب نہ کو، پرچا تو نہ گوشت کہ اللہ بہتر زانت، الحمدللہ منا اللہ پاک ءَ نبی کتا، مطلب کوئی گپ منی نیمگا تو چا منسوب نہ کو، تو ڈائریکٹ گوشت کہ منا چی مستریں عالم نہیں۔ تو اللہ پاک ءَ تنبیہ کت۔ تو اللہ تعالی وحی کت، او موسیٰ، یک شخصے مجمع البحرین ءَ، ترا چی بھی مستریں عالمے، ترا چی بھی مستریں بلائیں عالمے، ترا چی مستریں۔ تو موسیٰ علیہ السلام ءَ را شوق پیدا بو، اللہ ما آئی تک سر بوگ لوٹی، من لوٹی من بریں عالمے کرا، ما آئی گوں ملاقات بکیں، آئی زیارت بکیں، آئی کرا بریں بسکیں، آئی شاگردی بکیں، من لوٹی من بریں آئی کرا۔ تو معلوم بو کہ ترا چہ مستریں عالمے است، آئی عزت کنگی، آئی چی بسک، آئی احترام بکن، تاکہ آئی علما چی ترا فائدہ برسی۔ تو بہرحال، تو اللہ تعالی فرمائیں تو یک ماہی زنبیل توکا کان، یعنی وتی ہمیں درجوکے، وتی ہمیں بغل جولہ توکا کان، وتی ہمیں بیگوکے توکا کان بزور، اور مطلب اشیں کہ برو ہمے ماہی تئی نشانی ایں، ماہی بزور وتی زمبیل کن۔ ہر جاگہ ماہی گار بو، بسمجھ کہ ہمودائیں مردم۔ تو ماہی موسیٰ علیہ السلام ءَ وتی زرت، تو موسیٰ علیہ السلام ءِ گوما یک خادمے یوشع بن نون، رندا بنی اسرائیل نبی بنت۔ حضرت موسیٰ، حضرت ہارون ءَ چہ پد پدا بنی اسرائیل نبی بنت۔ تو برحال اے دوئیناں ماہی زمبیل کت شتاں۔ وقتی کہ اتکاں یک صخرہ یے کرا سر بوتاں، یک بلائیں سنگے کرا، کمکے آرامش کت۔ تو ماہی ہمدا دریائے کنارہ جاگہے اشاں آرام کت، تو ماہی در اتک چمی زمبیل چی اور راہ گئے دریائے، اور دریا ہارا سرنگی کو، یعنی پورا راہ بران کو، انچو کشک رست و شور، کشک ایر بو باقاعدہ۔ تو خادم مطلب اشیں کہ گوشگا بیال بو کہ ماہی چو زندگ بو تو در ات، تعجبی بو، بلے بیال بو گوشگا۔ تو وقتی کہ موسیٰ علیہ السلام مطلب اشیں کہ چدا دیم سفر اش کو دیما شتاں، تو رندا موسیٰ علیہ السلام فرمائے، بیار منی ناشتہ، من ناشتہ کہ من ماہی ناشتہ کجے ما وریں۔ تو موسیٰ علیہ السلام را تکان محسوس بوگا، دم برگ یعنی محسوس بوگا۔ چنانچہ وقتی کہ ہما حد تک کہ شتاں تکاوٹ نہ بو، نوں بے مقصدہ چونکہ دیما روگا تا تکاوٹ بو۔ تو ادا چی بھی معلوم بو کہ انسان بے مقصدہ کہ وتی وقتا ضائع بکا، مفتا تیل بسوچی، مفتا یعنی کہ بے مقصد گڑا مردم بے قرار بی، ٹینشن بی، ڈپریشن بی، زندگی کہ نہ تئی بے مقصد بو تو بالکل چوتا گیش نہ بے۔ زندگی توکا ٹینشن بی۔ انو زی اتکگا اخبارا کہ مطلب اشیں کہ اسرائیل یک فوجی انچو بوتا کہ وتی جندا بکشی، آخری اشی یک ویب سائٹ توکا چارتا اسلام بارا، سمجھتے نا، اودا یک چیشتی پروگرام یا پدا آئی ہمود اسلام قبول کتا، نو گوشی ما سکون، نو مسلمان ایں۔ تو مقصد اشیں انسان کہ بے مقصد کار کنتیں گڑا آ ہمیں پیم بی۔ تو آ مطلب اشیں بے قرار بی، بے چین، بے سکون بی۔ تو بہرحال کہ موسیٰ علیہ السلام را حال دات کہ من تو ہما صخرہ کرا کہ وپتا ہمودا ماہی در اتک۔ گڑا موسیٰ علیہ السلام فرمائے، ہمیں جاگہ مارا روگی ات، ہمیں تو مئے مقصد ات۔ پمیشا من گندگا ہوں، من چو دم برگا ہوں، من مطلب اشیں کہ چو گوژن محسوس کنگا ہوں، یعنی من بے مقصد سفر بوتگا۔ پدا دوبارہ شاں وتی نقش قدم گے اتکا ہما جاگہ کہ ماہی انگا کانت کہ ماہی مطلب اشیں کہ ہما جاگہ را انگا ایریں۔ تو شاں ہما جاگہ مطلب ماہی نشانانی پدا اتکا ہما جاگہ دیستی یک مردی چادری پر داتا اور آرام کرگا۔ تو موسیٰ علیہ السلام سلام دات، سلام دات۔ گڑا خضر پاد اتک۔ گوشتی کہ سلام چہ کجا ادا؟ کس سلام نہ داں۔ موسیٰ علیہ السلام فرمائے، من موسیٰ ہوں۔ خضر گو، بنی اسرائیل والا موسیٰ؟ موسیٰ گو، ہاں، جی ہو، من بنی اسرائیل والا موسیٰ ہوں۔ اور ما اتکگوں تئی کرا، سلام علیکہ چہ بعد ما اتکگوں تئی کرا کہ من تئی شاگردی کنگ لوٹی۔ پورا قصہ سنائینت کہ اے وڑا، اے وڑا من بنی اسرائیل وازا بوتگوں، سجیں گپاں نہ جت۔ تو من تئی مطلب چے کہ تعلیمات خداوندی چہ فیضیاب بوگ لوٹی۔ خضر گو، تو گوں من صبر کت نہ کنے۔ تو یک جلالی مردمی، مطلب شیں کہ تو شریعت بارہ معلوم ہے۔ منی دگہ علمی، تئی دگہ علمی، تو منی کاراں، منی کرداراں، منی چیزاں تو برداشت کت نہ کنے۔ لہذا منی شاگردی مکن کہ تو گوں من صبر کت نہ کنے۔ موسیٰ علیہ السلام فرمائے، گوشتی، او موسیٰ، بچار منی کرا خدا علم ہے، سمجھتے نا، تئی کرا نہیں، ترا جو خدا علم داتا منی کرا نہیں، تو لہذا تئی دگہ علمی، منی دگہ علمی۔ موسیٰ گو، منا بس وتی ہمراہ کا، منا انشاءاللہ تو گندے من صبر کنوں، انشاءاللہ کو، انشاءاللہ تو بچار کہ من صبر کیں۔ تو من تئی نافرمانی نہ کیں۔ دوئیناں گو ٹھیک ہے۔ گڑا منی شاگردی کنے، گڑا سفر توکا برواں۔ من سفر توکا گڑا ترا سکاری نہیں، ہرچی کہ منی علم ہے۔ تو بہرحال کہ دوئیناں آخرا مطلب اشیں کہ سمندر راہ گے گے کشتی نیستا، اچانک یک کشتی گنداں پیداکیں، لانچی اداری پیداکیں۔ تو آ مطلب اشیں کہ کشتی ار دست داں، پجا ود خضرارا سوار بوتا۔ تو خضرارا پجارگے وجہ چہ گوشتی، واجہ من شمارا کرا نہ گری۔ اور سوارش کتا۔ ہمینچکا یک مرگی ات کہ ہمیں کشتی کنارا نشت و ہمیں آپ ورگا لگت۔ تو خضر فرمائنت کہ منی و تئی علم، اللہ علم دیما گدے، مرگا گدے، آپ چہ دریا چہ کم کو بھی سنٹگار جت۔ ہمینچو بھی یعنی کہ من اللہ علم دیما، منی تئی علم نہیں، منی تئی علم اللہ علما چہ ہمینچو بھی کم کت نہ، ہمینچو چاہے منا ترا علم بھی بھی۔ یعنی حضرت موسیٰ ریگا بیجت کہ بزاں منی تئی علم یعنی کہ اللہ علم دیما ای حیثیت انت۔ تو بہرحال وقتی کہ بے کرایہ سوار بوتاں، تو حضرت خضر راہ کشتی ءَ را گت تو داری پروشت۔ آپ توکا آگ شروع بو، دار ءَ را پروشت۔ موسیٰ علیہ السلام فرمائے، ایشاں مارا کرا بھی نہ گتا، تو ایشاں ٹونکو یا آپ توکا کہ نوں ما درو بکاں، انسان ءَ سوار تو چش کو۔ گوشتی، من ترا نہ گو تو گوں من صبر کت نہ کنے۔ من ترا ساری ءَ گوش کہ تو گوں من صبر کت نہ کنے، تو منی گوں من ہمراہ بوت نہ کنے۔ گوشتی، منا معاف کن، من بیال بوتوں، منی مسئلہ مشکل توکا مکن، من انچو سفر کتا تئی شاگردی ءَ، منا معاف کن۔ گوشتی، ٹھیک ہے، ترا معاف ہے، ترا معاف ہے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمانی کہ حضرت موسیٰ اولی چکر ءَ بیال بو۔ خیر، پدا دوئیں شتاں۔ دیما رواں تک دریا، مطلب پار کو، دیما رواں تک یک میدان گونڈو لیب آیا۔ تو حضرت خضر بگر یک گونڈوے سرگارا و تاب دے و گونڈو را بگر و بکش۔ تو موسیٰ علیہ السلام ای سینا را کہ دیس۔ گوشتی، تو بے گناہ یک معصومی گونڈوے کشت۔ اے چونیں کاری، سکی خرابی کاری تو کو، تو قتل ناحق کو۔ گوشتی، من ترا ساری نہ گو کہ تو گوں من صبر کت نہ کنے، منی گوں من میا گوں، منی شاگردی مکن۔ تو گوں من ہچ وڑا سر صبر کت نہ کنے۔ گوشتی، واجہ، ای برا منا ببخش۔ نوں بس ایشی ءَ چی بعد نوں من ترا مطلب ایشی ہچ جست نہ کی، من نوں خاموشی اختیار کی۔ نوں من ہچ نہ گوشی۔ تو ٹھیک ہے، دیما شتنت۔ نوں کہ دیما شتنت تاکہ یک دیوارے کپگیت۔ تو ایشاں مطلب نان لوٹت تو اے مردماں گو ما مہمانداریں مردم نیاں، علاقہ سجے مردم مہمان نواز نیتاں۔ گوشتی، ما مہمان نداراں، ما نان ندیاں۔ تو ایشاں ہمے دیوار ءَ را گت تو دور دات و پدا سیناں مل کر ای دیوار بنائیں، یوشع بن نون و حضرت موسیٰ و حضرت خضر سیناں دیوار بنائیں۔ تو موسیٰ علیہ السلام فرمائے، ایشاں مارا نان بھی نہ دات، دیوار بنائیں تو روگا ہے۔ ایشاں نہ بلی زر بگر، کرایہ بگر، اجرت کہ ما کار کتا، مفتا مارا نہ دیگا، ما کار کتا، ای دیوار زرانی بگر۔ گوشتی، بچار تو گوں من بالکل صبر کت نہ کنے، ای منی تئی جدائی ایں بس۔ ھذا فراق بینی و بینک۔ تو وتی راہ، من وتی راہ، تو گوں من چکرت نہ کنے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ رحم بکا موسیٰ سرا، کاش کہ موسیٰ صبر کتیں، خضر گوما بشتیں، مارا چچو دگہ علم ملتگا، بلے موسیٰ صبر نہ کت۔ تو بہرحال حدیث ہمینچکو تک ایں، باقی قرآن توکا مزید پدا ایشی تشریح بھی موجود ایں کہ سینانی پدا جواب موسیٰ علیہ السلام آرا مطلب حضرت خضر داتاں کہ آ لانچ مطلب غریب مسکینانی، اودا یک بادشاہ استے بیگار کنگا ایں لانچاں، نوں اے عیبدار مبی، بارتی بیچارگانی لانچاں، ظالم بادشاہ۔ من پمیشا ٹونکو کہ مبارتی کہ عیبداریں لانچی۔ اور گونڈو من پمیشا کوشی مات و پت سکیں، مطلب اشیں کہ نیکیں مردماں، اے گونڈو مزن بی یک بلائیں بیکاریں اور کافری جوڑ بی و سجیں علاقہ مردم وتی مات و پتانا کفر توکا با۔ تو من ساری چی شکار تمام کو کہ باندرو چی نوبتی میں۔ اور سیمی جو دیوار، دیوار چیرا خزانہ ایں، آ بھی اشیں پت و مات سکیں نیکیں مردم بوتگاں۔ نوں اے چک چورا ایں، اے رازا یک مردمی معلوم ایں، علاقہ نہ ایں۔ نوں اے دیوار کپگی ایں، اے بکپی خزانہ ظاہر بی، خزانہ کہ ظاہر بی، مخلوق خزانہ با، چک بیچارہ بے مال با۔ مات و پت نیکیں مردم بوتگاں، اللہ لوٹی کہ آئی خزانہ ما حفاظت کی کہ پت و مات نیک بوتگاں۔ تو پمیشا ما اے کارا را کت۔ باقی اشیں کہ نوں من تئی گوما ہمراہ نبی، تو وتی راہ، من وتی راہ۔ تو موسیٰ علیہ السلام مطلب اشیں کہ باقاعدہ یعنی کہ ہمیں مطلب اشیں کہ سفر ہمینچکا تک جت اور موسیٰ علیہ السلام بالکل ملامت نہ ایں، سمجھتے نا؟ چیا کہ ہر انسان اے وڑیں چیز بگندی آرا معلوم نہ ایں۔ تو ظاہر ایں کہ آ چون وش بی کہ یک چکی ناجائز کشگ بہ بی، آ چون وش بی کہ اے وڑیں کردار و کار بہ بن، ظاہر ایں۔ تو موسیٰ علیہ السلام ادا چی معلوم بو انسان توکا کہ شریعت بہ بی، آ برداشت کت نہ کن وقتی کہ ناجائزی بگندی، آ برداشت کت نہ کن وقتی کہ ظلمی چیزی بگندی، آ لازم وتی چاریں گپاں جنت۔ تو موسیٰ علیہ السلام انچیں یک شریعت پابندیں کہ آئی توکا بالکل اے وڑیں گپانی گنجائش نہیں کہ تو مردمی بکش۔ تو یعنی کہ اے وڑا مطلب شکار بکن۔ تو چونکہ آ یک علم لدنی مالک ات، لیکن چونکہ موسیٰ علیہ السلام ءَ را ساری ءَ گو تو گوں من برداشت کت نہ کنے، اور معلوم اچے کہ ما کار و کردار ہمیں وڑا کہ ما چی کار کئیں، ما چی عمل کئیں، اللہ نیمگا چہ انچیں منارا حکم دیگ بی، تو پمی واسطہ آئی ساری چی گو کہ تو گوں من صبر کت نہ کنے۔ بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا دین علم نصیب بکنت۔